السلام علیکم میݙے پیارے دوستو، میݙے پیارے ݙیکھݨ آلے، تہاکوں اڄ دے ہک نویں ولاگ دے وچ ول خوش آمدید آہداں۔ تے اڄ دے ایں ولاگ دے وچ تہاکوں میں ݙساوݨ والا ہاں تہاݙے سامݨے، تساں جیڑھے علاقے رہندے پئے، میں کمنٹ ݙسائے کہ میں بھی تہاکوں کیڑھے علاقے دے وچوں ݙیکھدا پیاں۔ تساں میں کمنٹ چ ایہو ݙساوݨے تے تساں اے وی ݙساوݨے کہ تہاݙے علاقے دے وچ کتنی گرمی ہے۔ ساݙے علاقے چ یار بڑی گرمی ہے، بڑی، ٻہوں حد توں زیادہ گرمی ہے۔ تے ݙینہہ دا جیڑھی لائٹ ویندی ہے پئی نا، اتھائیں کنے بس ساکوں ایویں سمجھ گھنو کہ ٻہوں ہی پریشانی دا عالم گزارݨا پوندے۔ اتنی گرمی ہے کہ حد توں زیادہ ساݙے علاقے دے وچ۔ میں بہاولپور توں ہاں تے ساݙے علاقے چ یار بڑی گرمی ہے تے اے علاقہ بڑا ہی گرم ہے۔ تے اتھاں کنے بڑی وی گرمی پوندی ہے تے یار جیلے لائٹ ویندی ہے پئی ول تاں ٻہوں گرمی محسوس تھیندی ہے جسم کوں، اتنا گرمی ہوندی ہے۔ تے اوندے توں علاوہ جیڑھی ڳالھ اڄ تہاݙے نال میں شیئر کرݨ دی کوشش کریندا پیاں تے اے ویڈیو میں بݨیندا پیاں، تے اوہا ڳالھ میں تہاݙے نال شیئر کرنا ایں، کیونکہ میں ٻاہروں وینا ہم تے میں ٻہوں وی آئی پی ولاگ بݨینا ہم، تے تساں دوستاں دے نال میں شیئر کرنا ہم۔ تے ہݨ گرمیاں دی وجہ توں نہ ہݨ میݙا ٻاہر ونڄݨ تے دل کریندے تے نہ گرمی نکلݨ ݙیندی ہے۔ گرمی دے حالات تاں تہاݙے سامݨے ہی ہن پئے، جیڑھی وجہ توں کہیں جا ونڄݨ توں یا کہیں جا ونڄ تے ولاگ بݨاوݨ توں گرمی روکی کھڑی ہے۔ تے ہیں وجہ توں میں آپ دے علاقے دے وچ، آپ دے گھر دے ٻاہروں نہر تک بھئی اتھائیں کنے ولاگ بݨیندا کھڑاں تے میں اپلوڈ کریندا کھڑاں۔ تے لہذا تساں دوستاں نال چھوٹی جہی ریکویسٹ ہے کہ تساں جیڑھی ویڈیو تہاݙے تک پڄدی اوں ویڈیو کوں لائک we کیتا کرو۔ تے اگر چینل تے نویں وے تاں چینل کوں سبسکرائب کر تے نال گھنٹے دے نشان کوں وی ضرور پریس کرو، تاکہ میݙے جیڑھے روز دے ویڈیو آسن انہاں دا نوٹیفیکیشن سب توں پہلے تساں تک بآسانی پڄسی۔ تاں جے تیکر گرمیاں دے اے ݙیہاڑے نی گزردے، او تیکر میں تہاکوں آپ دے علاقے دے ٻہوں ہی خوبصورت مناظر جیڑھے ہن، منظر ہن، میں او ݙکھلائی رکھساں۔ تاں انشاءاللہ ملدے ہیں ول ٻہوں جلد ہی ہک نویں ولاگ دے نال۔ ایں ولاگ دے وچ میکوں ݙیو اجازت، تے انشاءاللہ ہک ول نویں ویڈیو گھن تے، نواں ولاگ گھن تے تہاݙی خدمت وچ میں حاضر تھیساں۔ ملدے ہیں ٻہوں جلدی نیکسٹ ولاگ وچ۔ خدا حافظ۔